راه فيك خال من خال راه فيك سي بون سي بون رانا هنا راه فيك رانا هنا رانا هنا راه فيك ما تخافش انا رانا هنا راه فيك لعبوا بالون يحبوا يتنرفوا يحبوا ينرفوك نحاو الدراع امام كلم دا رفيق تكلم اخويا رفيق تكلم كوراج خويا نربحوهم رانا هنايا رانا هنايا رانا هنايا هادو حكارين حنا رحبنا بهم ان شاء الله انا هنا ما تخاف رانا هنا صور صور رانا هنا رفيق ما تخافش يحيى وليت ايسي ما تخافوش ايسي مون فرير ما تخافوش ما تخافوش يا ريان بوتا Il n'y a pas de problème. On prend les photos et on va le soigner. Et on prend les photos et on va le soigner. Calmez-vous. Flash, la paix. La paix. La paix. La paix. La paix. La paix. فرحنا شوف نحميك شوف فرحنا ان شاء الله هذا زياني فوس كالمي فوس كالمي فوس كالمي فوس كالمي ولا تيسي ولا تيسي انا معاكم حنايا رفيق ما تخافش رفيق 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 سي بون خويا اسكت سيلونس سيلونس رفيق سي بون انا قاعدين انا قاعدين رفيق انا هنا كوراج مونامي ميرافيكير من سوري فوق الميرافيك فوق الميرافيك لشام كاتريام ايتاج كاتريام ايتاج كاتريام ايتاج عبد القادر اطلع كاتريام ايتاج كاتريام ايتاج كاتريام ايتاج كاتريام ايتاج لوناس كاتريام ايتاج كاتريام ايتاج زاوي كاتريام ايتاج بزاف كوراج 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 ضربوكم بسر وزاد السيكيريتي كاع معاهم ها؟ داونا على الطريق بالعاني يا خويا اها السيكيريتي كاع معاهم مخدومه فهمتوا في غزر خلاص داونا صالح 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 هذاك لا شومبر صالح هذا ما درت لهم والو يا اليهود صالح Tu vas passer tout le temps. Ah, chauffe, chauffe vite, chauffe vite. Azel, on va passer tous, donc lui. Chauffe, chauffe. Tout le monde, chauffe, tout le monde. Hey, t'inquiète pas. مغني رانا هنايا انت سي فهمت رفيق كوراج حليش حليش ويقول لها ثلاثة ولا بس شمرة شمرة مفتوحة مفتوحة ولا ها ها Il n'est même pas protégé.
Impossible, c'est des animaux. C'est où chafouh, ma? Absolument. C'est complice, sont complices. Ils sont complices. Alors, on est trois jours qu'on est ici. Ça fait trois jours qu'on est ici. Maouj douelo. Ça fait trois jours qu'on est ici. Maouj douelo. Maouj douelo. J'ai tout sur la. Non, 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 non